دوك نقولها لك avec une grimace. Les étrangers qui يجوا ياكلوا عندنا راهم وانايا عسلامة معكم سهيلة ديشير شداد, une grande passionnée de cuisine. عندي une page gagnite de cuisine تاع les douceurs de Souhila. أنا algérienne دزيرية من Alger, مقيمة entre les Émirats ou Londres. Le premier souvenir نتاع الماكلة نتاع يا خافي عمرك 14 سنة ومازال ما تعرفيش ديري شطحة بطاطا. C'était surtout ça. Et après bien sûr c'était ريحة العجين, شطحة بطاطا, les épices. هذاك le plaisir نتاع ندير un plat ونمدو لجارتي ولا نمدو اللي قريبة لينا. Il y avait des cousins ساكنين قدامنا, donc c'était ça les souvenirs اللي نقرديهم ملي بديت لا كويزين. ماني عشت في القصبة, كانوا كامل plusieurs cuisines, la cuisine turque, la cuisine algérienne, donc c'était Mané. Et puis ma mère c'est une ma mère طيابة bien, الحلوة طياب, donc c'était ma grand-mère et ma maman. La cuisine c'était vraiment au début في الدار نتاع هاو جا رمضان لازم انتيا اللي طيبي وهم جايين الضياف دونك طيبينا و فوالا جايه دار عمك وري لهم بلي تعرفي هذاك لو بلا. وكيفاه رجعت يعني une grande passion très tard. كي خرجت للخارج fallait montrer la cuisine algérienne, donc c'est là où il y a plusieurs beaucoup d'efforts pour montrer à tout le monde notre cuisine. Et عندها واحد 10 ans هكذاك اللي بديت je prends يعني je fais des formations, beaucoup de formations. غير يقولوا لي هاو جا الشيف الفلاني نروح je prends une formation. عشت dans deux pays وين كاين بزاف الجنسيات, وانايا من طبعي ما نحبش نعيش وحدي, دونك مالغري رحت الغربه ما نحبش نعيش وحدي. تلقاني عندي بزاف هكا صحاباتي دي زامي من ديفيرونت ناسيوناليتي. هذاك الزوغ ان بو زوغ تاع بلادنا نتاع نوري ماكله بلادنا, دونك جانفيتي بوكو دو موند ونطيب لهم. اي سي لا وين بزدت بالعقل لا كويزين وطورت لا كويزين فيا انايا اي اوتور دو موا. دوك نقولها لك avec une grimace. Les étrangers qui يجوا ياكلوا عندنا راهم وانايا دونك انايا توت فيير نقول لهم هذه الشربه حمراء, هذه الشربه بيضاء, هذا الطعام, هذا اللوبيا, هذا اكسيتيرا. وهما واو et tu as fait tout ça toi-même. Et puis voilà, c'est une très grande fierté وهما vraiment تعجبهم بزاف. وسورتو ما نعرف نقول malheureusement ولا نقول heureusement تجور تجيهم حاجه جديده. on connaît pas ça, on connaît pas cette cuisine. وانايا هما يقولوا لي on connaît pas وانا غير نزيد. ماذا بيا que la cuisine algérienne تقعد تراديسيونيل. نقدر ندير شطحه بطاطا بالدجاج, ما نقدرش نديرها بالصومه. نو ماذا بيا لا كويزين الجيريان تقعد ما في الشبح تاعها. مثلا ندير شلاضه بطاطا اللي نديروها حنايا بالبصل والبيض, ما نحبش نشبعها, ندير البطاطا في الوسط ولا طوماطو توتو, نحب كي تجي هكذاك مخلطه كيما والفناها. اي لي زوتر كويزين كيما يكونوا مي تاعنا نحب نخليها كيما راهي. سي في المومون تاع كورونا اللي بديت لي لايف, et c'est devenu vraiment une partie de moi. D'ailleurs quand je n'ouvre pas un live, même discussion يعني même ماشي طياب discussion كي نقعد 3 أيام 4 أيام ça me manque. Les followers d'ailleurs c'est même pas des followers ou une autre famille. La télé et les réseaux sociaux voilà نحبهم en parallèle. Samira TV, j'aime bien travailler là-bas. Ça fait quelques années معاهم, j'ai fait plusieurs émissions magnifiques. يعني كل émission extra, je me sens bien. اللي يحب la cuisine و c'est des jeunes اللي راهم جايين la cuisine, نقول لكم حاجه واحده, الى يومنا هذا مازالني je rate des recettes. Je le dis, ما تحبطوش يديكم, تحرقوها une fois, 2 fois, 3 fois, 4 fois. ما خرجت لكمش bien, si ترقعوها. Mais sinon, ne baissez pas les bras. عاودوها une fois, et 2 fois, et 3 fois. ولازم تعيشوا الحلم تاعكم. ما تقولوش خلاص أنا فاشل ولا أنا فاشلة. Non, continuez وروحوا. حتى حاجة ما تجيب السهل. ولكل مجتهد نصيب.